ڪنڊن تي ليٽڻ. تڪليفن ۾ هئڻ. هيء ته مڙس ماڻهو آهي جو سٽ جهلي سگهيو آهي، نه ته ڪنڊن تي ليٽڻ سولو ڪونهي. ڪنڊا ٿي وڃڻ. ڏاڍو ڪمزور ٿي وڃڻ. هيء ته ڳڻتين ۾ ئي ڳڙي ڪنڊا ٿي ويو آهي. ڪنڊا پوکڻ. ڪنهن سان نه رسائڻ. ڪير به کيس مدد ڪرڻ لاء تيار ڪونهي. شروع کان ڪنڊا جو پوکيا اٿائين. ڪڻو اگهامڻ. تڇ هوندي به قبول پوڻ. شرڌا سان ڀيٽ ڪيل منهنجو ڪڻو به اگهامي ويو ۽ ايشور منهنجي ڌنڌي ۾ برڪت وڌي. ڪچونبر ڪڍي ڇڏڻ. خوب مارڻ. چوري ڪرڻ تي پيء پٽ کي ايتري ته مار ڏني جو هڻي ڪچونبر ڪڍي ڇڏيائينس. ڪڇون ٺوڪڻ. خوشيون ڪرڻ. ڇا لڌو اٿئي جو ايتريون ڪڇون ٿو ٺوڪين؟ ڪاٺ پوڻ. بند ٿيڻ يا جيل ۾ پوڻ. نه، مان اتي ڪانه رهندس. هن جي گهر رهڻ آهي ڪاٺ پوڻ. ڪاٺ ڪهاڙا کڻي پٺيان پوڻ. ڪنهن کي نقصان پهچائڻ جي ڪوشش ڪندو رهڻ. مون هڪ دفعو سندس شڪايت ڪئي آهي، هاڻي ڪاٺ ڪهاڙا کڻي منهنجي پٺيان پئجي ويو آهي. ڪاٺ جو پتلو هئڻ. نالي ماتر هئڻ. اڙي، تون ماڻهو آهين يا ڪاٺ جو پتلو؟ نه ڪو ٿو ڪجهه چوين، نه ڪو ٿو ڪجهه ڪرين. ڪار ڄڀو هئڻ. خراب زبان وارو هئڻ. چوندا آهن ته ڪار ڄڀو پٽي ته ان جي پٽ لڳندي آهي. ڪار پت رکڻ. ويساهه ڄمائڻ. وعدي موجب پئسا ڏيڻ سان ئي واپاريء جي بزار ۾ ڪار پت رهندي. ڪاري پاڻيء موڪلڻ. ملڪ نيڪالي ڏيڻ. سرڪار جي خلاف بغاوتي تقريرون ڪندينء ته پڪڙي کڻي ڪاري پاڻيء موڪليندس. ڪاريء وارا ڪک هئڻ. ڪجهه به نه هئڻ. ٻاهران ته وڏو شان هو، پر پوء خبر پئي ته اصل ۾ رڳو ڪاريء وارا ڪک آهن. ڪارو منهن ڪرڻ. نالو بد ڪرڻ. جيڪڏهن ايتري هدايت ڪرڻ کان پوء به نه ٿو سڌري ته وڃي ڪارو منهن ڪري. ڪاڪڙو ڪڍڻ. زور سان ڳالهائڻ. آخر ڳالهه ڇا آهي، سويل کان پيو ڪاڪڙو ڪڍين. ڪانگ اڏائڻ. عزيز جي اچڻ يا ان جي احوال جو انتظار ڪرڻ. تنهنجي اچڻ لاء مون پئي ڪانگ اڏايا، پر تون ڪونه آئين. ڪانء هئڻ. چالاڪ هئڻ. ڪم ڪيو اسان ۽ هاڻي استاد اڳيان تون ٿو شاباسي وٺين، واقعي ڪانء آهين. ڪاغذ جي ٻيڙيء تي چاڙهڻ. دوکو ڏيڻ. تو مون سان واعدو ڪيو هو، پر ڏسان ٿو ته مون کي ڪاغذ جي ٻيڙيء تي چاڙهي تو ته ڪنارو ڪري ورتو. ڪاغذي گهوڙا ڊوڙائڻ. گهڻي لک پڙهه ڪرڻ. ڪاغذي گهوڙا ڊوڙائي ٿڪي آهيان، پر اتان ڪو جواب ئي نٿو اچي. ڪاڳڙ ڪارا ڪرڻ. گهڻي لک پڙهه ڪرڻ. جڏهن ڏس تڏهن ويٺو لکي ئي لکي، الائي ڪهڙا ٿو ڪاڳر ڪارا ڪري. ڪايا پلٽ ٿيڻ. حالت ۾ ڦيرو اچڻ. هيترا سال آمريڪا ۾ رهي آيو آهي ته هن جي ڪايا ئي پلٽ ٿي وئي آهي. ڪن ڇن کائڻ. اهي شيون کائڻ جيڪي صحت لاء سٺيون ناهن. گهڻو ڪن ڇن نه کاء نه ته بيمار پئجي ويندين. ڪن مئڻ. گاريون ڏيڻ. تون سانت رهه، ڀلو ويٺو ڪن مئي، پنهنجو وات ڇو ٿو خراب ڪرين. ڪياڙيء ڀر ڪرڻ. تمام گهڻو نقصان ٿيڻ. واپار ۾ ايترو ته گهاٽو پيو اٿس جو اچي ڪياڙيء ڀر ڪريو آهي. ڪني مڇي هئڻ. خراب يا بيڪار هئڻ. اجائي تڪڙ ڪري جڳهه ڇو ٿو وڪڻين، ڪني مڇي ته آهي ڪانه جو خراب ٿيندي. ڪياڙي کنڻ. منجهي پوڻ يا ويچار ۾ پوڻ. استاد جڏهن هن کان دير سان اچڻ جو ڪارڻ پڇيو ته هو ڪياڙي کنڻ لڳو. ڪيتو لوڙڻ. پنهنجي ڪئي جو ڦل ڀوڳڻ. هن سان تو جيڪو ظلم ڪيو آهي، ان جو ڪيتو ضرور لوڙيندين. ڪتن هاب ٿيڻ. بي مانو ٿيڻ. اهڙو ڪم ئي ڇو ڪجي جو ڪتن هاب ٿيڻو پوي. ڪتي ٻليء کان قابو هئڻ. ڪيڏانهن به اچي وڃي نه سگهڻ. سچ ٿو چوان، ڪم ايترو گهڻو آهي جو مان ڪٿي اچي وڃي ئي نٿو سگهان. ڪتي ٻليء کان قابو آهيان. ڪتي جو پڇ هئڻ. سڌري نه سگهڻ. ايترا ڀيرا سڀني جي سامهون ڏٺو ٿيو آهين، تڏهن به سڌرين نٿو. ڪتي جو پڇ آهين ڇا؟ ڪرو مرو ٿيڻ. زيان ٿيڻ. شاديء تي برسات جي ڪري تمام گهٽ ماڻهو آيا. سڄو کاڌو ڪرو مرو ٿي ويو. ڪرسيء کي سلام هئڻ. عهدي جي عزت ڪرڻ. هونء ته مون کان گهٽ ڄاڻ اٿس، پر ڇا ڪجي، ڪرسيء کي سلام آهي. ڪلها گٺل هئڻ. جوابداري کڻڻ تي هريل هئڻ. ڪهڙو به ڪم چئو، ٿي ويندو. ڪلها گٺل آهن. ڪلهي تي ڪڏڻ. ٻئي ڪنهن جو سهارو وٺي پاڻ کي وڏو سمجهڻ. ناٺي وڏو آفيسر اٿئي، ان ڪري پيو هن جي ڪلهي تي ڪڏين. ڪلهو ڏيڻ. ارٿي کڻڻ. جڏهن هو گذاري ويو، تڏهن سندس ٻئي پٽ پرديس ۾ هئا. ويچارا پيء کي ڪلهو به ڪونه ڏئي سگهيا. ڪلهو ڪلهي سان ڏئي بيهڻ. مددگار ٿيڻ. زلزلي جي وقت سڀ ڀيد وساري ماڻهو هڪ ٻئي سان ڪلهو ڪلهي سان ڏئي بيٺا هئا. ڪڪڙون ڪون لڳي وڃڻ. بلڪل شانتي هئڻ. سياري ۾ رات جو نوين بجي ئي شهر ۾ ڪڪڙون ڪون لڳي ويندي آهي. ڪنا گهڙڻ. ڪم ڪرڻ. ڪهڙا ويٺي ڪنا گهڙين جو توکي وقت ئي نٿو ملي. ڪنڀ ڪرڻ واري ننڊ هئڻ. گهڻي ۽ گهري ننڊ ڪرڻ. اهڙي ته ڪنڀ ڪرڻ واري ننڊ اٿس جو چور سڄو گهر ميڙي ويس پر هن کي خبر نه پئي. ڪوڙ کي ٽنگون نه هئڻ. ڪوڙي ڳالهه جو هميشه بي بنياد هئڻ. تون ڀلي سچ نه ٻڌاء پر ياد رکج ته ڪوڙ کي ٽنگون ڪانه هونديون آهن. ڪوڏر هڻڻ. سخت پورهيو ڪرڻ. ڪهڙي ڪوڏر هڻي آيو آهين جو اچڻ سان ئي لنبو ٿي ليٽيو آهين. ڪوڏيء مل ٿيڻ. بي مانو ٿيڻ. تو ته سڀني جي سامهون منهنجو نڪ ڪٽي مون کي ڪوڏيء مل ڪري ڇڏيو. ڪوسا ڪوهر ڪري وڪڻڻ. بلڪل گهٽ اگهه ۾ وڪڻڻ. هو هتان جڏهن لڏي ويو، تڏهن گهر جو سڄو سامان ڪوسا ڪوهر ڪري وڪڻي ويو. ڪوسو واء نه لڳڻ. خراب وقت نه ڏسڻ. جتي به هجين، شل خوش هجين، ڪوسو واء نه لڳئي. ڪوسي ٿڌي سهڻ. تڪليفن سهڻ تي هرڻ. انسان اهو جو ڪوسي ٿڌي سهي. ڪوئلن جي دلالي ڪرڻ. اهڙو ڪم ڪرڻ جنهن مان بدنامي ٿئي. هن جو ڪم ڪرين ٿو، پر ڪم اٿئي ڪوئلن جي دلاليء جهڙو، جنهن مان هٿ ڪارا ٿيندا. قبر ۾ پير لٽڪائي ويهڻ. مرڻ جي ويجهو هئڻ يا تمام ٻڍو هئڻ. قبر ۾ پير لٽڪائي ويٺو آهي، پر مايا مان موهه اڃا به نٿو نڪريس. ڪلئي لهي پوڻ. عيب پڌرا ٿيڻ يا حقيقت ظاهر ٿيڻ. هو جي ٿورو اڃا وڌيڪ ڳالهائي ها ته سڄي ڳجهه تان ڪلئي لهي پوي ها. قصا ڪٽڻ. اجايو سجايو پاڻ ۾ ڳالهائڻ. ڪيڏو ڪم پيو آهي، پر توهان کي ته قصا ڪٽڻ کان ئي فرصت نه ٿي ملي. قياس ڪرڻ. رحم ڪرڻ. هن تي قياس ڪر، ويچارو ڏاڍو غريب.